اور ای گپ سرا مارا فخر بیتے کہ مئے مند عوام توکا ای سوچ اتکا کہ مارا زندگ بئیگی اور ما یک زندگیں قومی ایں۔ اور آئی ءَ چہ ابید ما دیوان ءِ ایدگہ مردم چو تمپا تعلق داراں، کیچا تعلق داراں، بالخصوص گوادرا چی کہ مولانا ہدایت الرحمان صاحب اتکا، حسین واڈیلا صاحب اتکا، و ایدگہ کہ ہرچی مئے کماشاں، اے درستانی ما شکریہ ادا کناں۔ یک مند ءِ چکی، یک مند ءِ گہاری، یک مند ءِ شمئے گہاری، شمئے منتا گرگی۔ شمئے درستانی شکر گزار کہ شما مرچی مئے گما ہمراہ داری کنگا ئے۔ مئے بجلی مسئلہ تقریباً 5 سال بی، چدو پیسر 24 گھنٹہ مندا بجلی بیتا۔ بلے مرچی 5 سال بی مند بجلی مسئلہ کہ ما دست پاد گرگا دم برتا، ما منت کنگا دم برتا، مئے ہرچی کہ ذمہ داراناں، ہرچی کہ ادارہ آں، ہرچی کہ نوٹیبلز آں، وترا علاقہ فرزند کناں، وترا علاقہ چک کناں، ما درستاں دست پاد گرگا دم برتا۔ مرچی 5 سال مئے بجلی مسئلہ حل نہ بی۔ ہر رو مات گوہار احتجاج کناں، مند گرڈ اسٹیشن ءَ بری بند کناں، بری روڈانی سرا کاینت، بلے اے مسئلہ حل نہ بیتا۔ مرچی مارا وشی بیتیں کہ مئے مند سجیں برات اتکگاں یک جاگہاں و آئیں عزم کتا وتی دلا کہ مارا اے مسئلہ حل کنگی، جب تک مئے مسئلہ حل نہ بی، ما چدا چی پاد نیائیں۔ دھرنا دئیگ ءِ کس ءَ شوق نیستی۔ مرچی مندا چی ما اتکگیں، ادا نشتگیں، مارا ہنچیں مجبوری استی۔ مند عوام ہما مردم بیتگاں، آنی دگر دیم ششتا، آن دگر مدد کتا۔ مرچی ما اتکگیں چہ دنیا مدد لوٹیں کہ مئے مدد بکنیں۔ بژن گپے آ نمائندہانی واسطہ کایاں کہ ما مند چکیں، ما مند فرزندیں۔ کجا ئے مرچی شما؟ کجا ئے مرچی شما؟ ما روڈانی سرا بدحالیں۔ ہر جاگہ روئے کہ ما مند چکیں، ما مند عوامیں، مند مارا گونیں۔ مرچی کجا ئے؟ مارا ضرورت شمے۔ مرچی کجا ئے شما؟ ہما ہر جاگہ گوشے کہ ما مند پشتا شما وتی نام کمائیں۔ تئی ہما مردم بیتگاں کسا منی خیالا بسانی پشتا لنچک بیتگاں، مرچی مند پشتا استنبول و امریکہ و دبئی ءَ پلازہ بنائینتا، بلے مند عوامی ووٹر اتکگاں ادا بدحالا۔ بلے نی بس ایں، نی بس ایں، نی مارا کس رد دات نہ کن۔ مرچی عوام اے جذبہ ءَ گنداں و منا ہمینچو اے گپ سرا ما پر امیداں کہ نی مارا کس رد دات نہ کن، نی مئے رد دیگ دروگی۔ و ما شمارا درستاں گوں دزبندی کناں، ہنچو شما وتی بجلی مسئلہ سرا پاد اتکگا، اے تسلسل بند مبی۔ وتی ہر چیز واسطہ پاد آئے، وتی ہر حق واسطہ پاد آئے۔ مندا اربانی کربانی پروجیکٹ کایاں، مندا کجا گراؤنڈ ویزیبلٹی ہچ نیستی۔ یک روڈے، 120 کلومیٹر روڈے مندے کہ روڈ سرا ہر سال سیاست کنگ بی، مارا ووٹا بدی، ما شما روڈا اڈ کنی۔ ہر سال کاینتی ووٹ رندا ہمے گپا جناں۔ ہر نوکی ٹینیورا ووٹ رندا کایاں ہمے گپا جناں۔ یک 20 کلومیٹر روڈے مندے اڈ مبی، مندا منی خیال انچو ورکر نیست کہ مندا انچو لیڈر ہستے۔ یک روڈے مسئلہ مئے حل مبی، بجلی مسئلہ مئے حل مبی، مند عوام بہ روڈن سرا جنجال ببی۔ منی گہارا منا زی فون کتا کہ ما ہم کائیں دھرنا چہ حصہ بئیں گو ما ہم کائیں روڈ سرا نندیں۔ ما گوشتہ کہ شما میا انچ راہ نہ، ادا سہولتی ہستے روڈ سرے نندگے۔ شمئے لوگ و تربتا نہیں۔ شما جنین آدم انچ راہ کائے دا روڈ سرا نندے تکلیف بئے، بلے بژن گپی، بژن گپی کہ مرچی جنین آدم تیار ما کائیں روڈ سرا نندی کہ مسئلہ حل کنی۔ او بجلی مسئلہ سرا مارا ہر رندا دھوکہ دیگ بیتا۔ ہر رندا مارا کمیٹی کہتی۔